اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم۔ شاد رہیو تے آباد رہیو۔ اج والا بھی مچھی نا ولاگ ہے، اج نا ولاگ بھی مچھی والا، لیکن شارٹ جیا بنایا، کیونکہ مچھی بہت زیادہ ہے تے عوام گھٹ ہے، فی الحال گاہکی بہت گھٹ ہے، حالانکہ موسم بھی سرد ہوئی گیا، موسم بھی سردی والا ہوئی گیا، تے لیکن گھٹ ہے۔ ہو سکنا شام نے نزدیک لوگ اچھن، لہذا مچھی، کیل مچھی بہت زیادہ آئی ہے۔ تھیلے مچھی نا ریٹ جڑا ہے جناب 500 روپیہ، سلور تے بگ ہیڈ نا 400۔ آؤ چلنے ہیں۔ لو جی، اج بھی مچھی، اج بارش، ہلکی جی بارش ہوئی ہے، جنے تکو ترپال لایا تے بارش تھوڑی جی ہوئی ہے تکو۔ تے اج بارشاں وچ تے مچھی بھی زیادہ کھانی چاہیے لوکاں کی، زیادہ آپشن انشاءاللہ۔ ایہہ گل ہے۔ یہی گل ہے۔ اج مچھی جناب واہ واہ، مطلب کتری ہے تو مونڈیاں شونڈیاں لائیاں۔ دوا جنا کتر گئی ماڑا گرائیں۔ او روٹی شوٹی کھا۔ گرائیں نی شادی ہے، او ویسے ہی ریسٹ اپر۔ الا؟ ہاں۔ کدوں؟ اج جمعراتی برات ہے اس نی۔ او لو جی، اج پھر تھیلا آ گیا، واہ، ماشاءاللہ جی۔ بہت بڑا دینا وہ سی۔ 20 کلو سی وہ۔ دیکھ لیو جی، اپنی اکھی نال تکو۔ بڑا بڑا دانا تھیل۔ تھیل جناب، تھیل۔ بہت بڑی مچھی ہے ماشاءاللہ، موٹی۔ سب تو بڑا اے دانا جی۔ دیکھ لو جی مچھی ماشاءاللہ اج بھی ٹھیک ٹھاک آئی ہے تے بڑے بڑے موٹے دانے۔ 10 کلو 100 گرام، 2 من میں لکھ لینا۔ 50، 50، 50، 50۔ سر چلیے۔ سب چلیے۔ لو جی جناب، اج بھی مچھی بڑی بھرپور طریقے نال آئی ہے اور بڑی زبردست۔ تے اج جناب موسم ماشاءاللہ بارش، ہلکی جی بارش ہوئی ہے صبح، مزید بھی انشاءاللہ 5 مہینیاں بعد بارش ہوئی ہے، انشاءاللہ مزید بھی ہوسی۔ تے جناب مزید اس جنے نال گل کرساں۔ تو نواں ہے اس جنے نے ٹھیے پر، اس نی تے شادی ہے نا۔ کیا لگنا تہاڑا او؟ بھائی۔ بھائی ہے؟ سکا؟ بڑا۔ سکا نہیں، بڑا ہے۔ او ماڑا گرائیں ہے، می پتہ جے بھائی ہوئے تہاڑا تے می پتہ ہوئے نا۔ او ماڑا گرائیں ہے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ مہربانی۔ اس نے پتوں پلہ ٹا، یہ کتنی ہے؟ یہ سلور ہے، بگ ہیڈ؟ جی، ہاں۔ کتنی ہے؟ 12 کلو۔ 12 کلو جی، ماشاءاللہ جی، مچھی 12، بگ ہیڈ۔ ہو جانے، بڑا تیز ہے تم وی۔ کرنا رہے کم پہلا وی۔ واہ۔ لو جی، اے ڈپو ہے، اے ڈپو ہے۔ اے کیڑی جگہ؟ مچھی نا ریٹ کئی بندے پچھنے تے مچھی نا آیا جی، تھیلے نا ریٹ ہے 500 روپیہ، سلور بگ ہیڈ 400 روپیہ۔ اتھے ہے میرپور ڈپو ہے پر۔ تے ڈپو کتھے ہے؟ ڈپو پاسپورٹ آفس، میرپور نا جڑا پاسپورٹ آفس ہے، اس نے نزدیک اڈا لانچ نے قریب قریب۔ تے اے جناب، اے ڈپو ہے۔ تے پاسپورٹ دفتر نے نال بائی پاس روڈ، اے بائی پاس روڈ جانا، اے بائی پاس روڈ۔ تے جناب، تسی اتھے اچھی کے مچھی خریدی سکنے ہو۔ اڈا لانچ وی اس جگہ آخنے، اڈا لانچ نزدیک سی کیونکہ۔ تے لہذا جناب، اے ڈپو ہے اتھا جی، اے دیکھ لو۔